بسم الله الرحمن الرحيم. الحمد لله وبه نستعين على أمور الدنيا والدين، صلى الله وسلم على سيدنا محمد وعلى آله الطيبين الطاهرين وعلى صحابته الغر الميامين ومن تبعهم بإحسان إلى يوم الدين. السلام عليكم ورحمة الله وبركاته. إلى يوم هذا سبحانه وتعالى نغدي المسلمين. الحمد لله الذي هدانا لهذا وما كنا نهتدي لولا أن هدانا الله. ثم وهم هدسن مامورك أي شقالها كالسن تي في وفرصة قالية إنه سيئي إنا إنه هل كان سجسر جيدنا كلمة كوضونا براروجنا وإلهي عن كبري سبحانه وتعالى إنه أخرين يدونك أنه أنفعه تدوينها إن الدعوان يدونك على ديس يدونكنا بدون هاتنتي جزاكم الله خير. إن شاء الله تعالى وحنسكه ونسد التاج الدعوان بإذن الله. قرآن كريم كإلهي سبحانه وتعالى الإصلاح في القرآن محو مفهومه وميادينه ومصالكه محو أحوحل لهذا إصلاح قفك إنه وناكسنا هذا وحنا وناجيه قف كونه وناكسنا هذا وحنا وناجيه قرآن كسره ونغوت المعني أما إله قرآن كسوه سبحانه وتعالى مفهوم كأي إصلاح ومحاتة هاي محوها مالها كالدول إصلاح وقالي كره إيا محوها ودولين كأي درغيال الله مرأيه ينسكه ونغوت المعني إن شاء الله تعالى هدي الله إذنه قف كأبي فرفير قرآن كإله سبحانه وتعالى وتتبعه أما درغال قلق آيالها قرآن كإلهي سبحانه وتعالى وحو أركيا سي لياب له أي وحو أركيا كلمة أما أريا إصلاح يوحي لحريدة أما كأكدو يسيب أي قرآن كأوسو أرورتي يسيب إلهي سبحانه وتعالى وآدي آد أهميد وأسيي أي قفكا سي سعد وأركيا وحو قفكا سي آدي آد وأركيا كلمة يدعه كتاب كإلهي سبحانه وتعالى من المهمة إليك يجرته أي قفكا سي آدي آد وأركيا وحو قفكو أركيا أو كلاته كلمة يمحوها وحن ليدا هذا إن قفكو وناكسن هذا وحن وناجيه إن أي تحي حنبار سنتحي أخلاقيات iyo hab dhaqan kala duwan ay xambaarsan tahay ayuu qofku aad iyo aad u arkaya. Waxaan arkaynaa kitaabka quraanka marka aad feerfeeriso ilaa 107 jeer ka badan ayay ku soo arortay kelimadan islaax ayaa muslih inuu qofku wanaagsanaado inuu qofku wax wanaajiyo inuu ilaa 107 jeer ka badan ayay ku soo arortay. Taas waxay ku tusinaysaa marka sidoo Ilaahay subxaanahu wa ta'aala uu u qiimeeyo u daneeyo arinta iyada iyo ka tusaysa maxaa jira ilaahay markuu shay inaay gooni u siinayo aad ugu celceliya quraanka ilaahay subxaanahu wa ta'aala sida darteed dalafdiga islaah uu siyaabo kala duwan iyo meelo kala duwan quraanka alle uu soo arooray alle inoogu tilmaamayo subxaanahu wa ta'aala waxaan arkaynaa marka aad fiiriso muxuu ahaa islaaxa tusaale ahaan qofku inuu macaasi ka hado qofku inuu xadgudub ka hado qofku inuu dulmi iska daayo waa islaax weeyaan qof wax la majanabta fasad fasad inuu qofku wax burburiyo inuu qofku wax kharibo inuu qofku wax baabiyo inuu ka fogaado waa islaax iyo wax wanaajin weeyaan qofku wax dhaacada ama wax fiican inuu sameeyo waa islaax iyo wax wanaajin weeyaan qofku dariiqa wanaagsan insaanka u fiican akhradiisa iyo adduunkiisa ay danta ugu jirto inuu qofku raaco waa islaax iyo wax wanaajin weeyaan sida dadka waxaad arkaysaa inaysan kelimadaas waxba dhaafinba ayaad arkaysaa culimada luqada lafdigan waa luqada carabiya markay culimada aad fiiriso luqada lafdigaasu wuxuu noqonayaa naqiidan fasaad ama fasaad iyo ifsaad buu kasoo horjeeda islaax waxaa kasoo horjeeda u dhigmaya fasaad iyo wax la fasaadiyo ayaa u dhigmaysa qur-aanku markuu lafdigaa adeegsanayay waxa kasoo horjeeda ee kale wuxuu u adeegsaday sayi-a ama fasaad buu u adeegsaday sidaas ayuu qur-aanka alle u adeegsaday subxaana wa tacaala markuu sayi-ada adeegsanayay ilaahay waa ka qur-aanka ku oranaya walaa tufsiduu fi lardi bacda islaaxiha dadyahu dhulkan ilaahay ha fasahaadinina markuu ilaahay wanaajiyo kadib marka dhulka ilaahay subxaana wa tacaala wuxuu ku abuuray oo dhulka uu ka helaya insaanku waxa uu u baahan yahay nabiyullaahi aadam tusaale ahaan markii ilaahay uu jannada ka soo saaro dhulka la keenay waxaa lagu yidhi ina laka anlaa tajuuca fiiha walaa tacra waanaka laa tadmau fiiha walaa tadxa dhulka waxaad ka helaysaa waxyaabahan maanta loo bixiyo xuquuqda aasaasiga ayaad ka helaysaa dhulka waxaad ka helaysaa inaadan ku gaajoonin oo micnuhu waa maxay wax allaala wixii gaajada kaa qaadi lahaa ama kaa tiri lahaa dhulkaad kala soo baxaysaa dhulkaad ka helaysaa
dhulka waxaad ka helaysaa muxuu ahaa inaadan ku qaawanaanin ayaad ka helaysaa dhulka. Bimacnaa marka waa maxay wixii aad xiran lahayd, wixaad isku asturi lahayd, dhulka ayaad ka soo saaraysaa, dhulka ayaad ka helaysaa, ayuu rabbilaahi subxaanah wa tacaala. Dhulka waxaad ka helaysaa oo kaleeto oo kugu sugan muxuu ahaa annaka laa tadmau fiiha, inaadan ku uunin oo biyihii iyo dhulka biyo ku jiraan oo insaanku biyo ka soo saaranayo oo biyo uu ka helayo ayuu ilaahay tilmaamayaa subxaanah wa tacaala. Xagga kaleeto waxaa la tilmaamay inaadan dhulka ku qaraxoonaynin. Qorax iyo qabow marka waa isku mid oo kumana qaraxoonaysid kumana qaboobaysid. Macnaha waxaa laga wadaa marka waa maxay waxaad qabowga ka xidhan lahayd iyo meeshaad ka geli lahayd iyo waxaad isku kululayn lahayd dhulka ayaad ka helaysaa. Wixii aad isku kululayn markaad kuleel u baahatana dhulka ayaad ka helaysaa. Marka dhulka baahidaadii oo dhan ayaad ka helaysaa nabiyullaahi aadamow, sidaasuu alla ku yidhi subxaanahu watacaala. Sidaa darteed ayaa dhulka waxaa laga uu dhulka ilaahay baa islaaxyayo dhulka wax allaala wixii danteena ku jirto aakhiriya adduunba waan ka helaynaa. Bini aadamki marka waxaa laga doonayaa dhulka ilaahay inuusan fasahaadinin oo macaasi, dulmi iyo xadgudub, bac iyo dil iyo boob iyo kufsi iyo burburin inuusan ku fasahaadinin ayaa la doonayaa. Dhulka inaan lagu fasahaadinin muxuu ahaa hob culus oo lagu rido oo marka dhulka khayraadkiisii min guuriyo ama guuriyo dhulka khayraadkiisii baabiyo inaan lagu fasahaadinin ayaa la doonayaa. Dhulka inaan lagu fasahaadinin oo muxuu ahaa colaad iyo nabadgelyo darro aan lagu fasaadinin ayaa la doonayaa. Dhulka inaan macaasi iyo dunuub iyo xadgudub iyo dulmi lagu fasaadin ayaa la doonayaa. Saas alla marka wuxuu leeyahay subxaana wa tacaala, walaa tufsiduu fi lardi bacda islaaxiha. Marka dadkan hadda aan la hadlayo ee soomaaliyeed ee adduunka dacalladii sana ku nool geeska afrikana asal u lahaan jiray ee deganaan jiray, waxaad arkaysaan in fara badan oo inaga nagamida waxay taqaanay dhulkaasoo barwaaqo ah oo roobabku ay marar fara badan ka da-aan. Maanta waa aragtay abaarta iyo muxuu ahaa waxaa ka jira dhulkaas waxaan arki jirnay uwaadha iyo muxuu ahaa ay meel walba ay taalo. Maantana uwaadha way ka carartay. Maxaa marka keenay waxaas? Waxaa keenay fasaadka, waxaa keenay dilka xaqdarada, waxaa keenay dulmiga xaqdarada, waxaa keenay dhaca xaqdarada, waxaa keenay boobka xaqdarada, waxaa keenay xadgudubka xaqdarada ee laisku xadgudbayo ayaa keenay. Saas rabbi marka wuxuu leeyahay walaa tufsidu fi lardi bacda islaaxiha. aayadda kaleeto oo ilaahay subxaanah wa tacaala markuu islaaxa ka sheekeynayay uu sayaa adeegsaday, alla wuxuu leeyahay subxaanah wa tacaala isagoo ka sheekeynaya bini aadamka qaybo ka mida, khaladuu camalan saalixan wa aakhara sayi'an, waxay isku dhex dareen camal wanaagsan iyo camal xun bay isku dhex dareen. Yacni bini aadamku waa bini aadamo marba in badan oo ka mid a camal wanaagsan oo fiican buu samaynaya, camal xunna wuu samaynaya. Markaas alla wuxuu yihi subxaanah wa tacaala camal xun iyo camal wanaagsan ayay isku dhex dareen. Yacni marka waxaa la adeegsaday muxuu ahaa khaladu camalan saalixan saalix wa aakhara sayi'an. Marka mar walba oo saalix la sheego cagsigeeda ama waxa kasoo horjeeda waa xumaan iyo sayi weeyaan. Markasta oo saalix islaax la sheego waxa kasoo horjeeda waa fasaad iyo ifsaad iyo wax la fasaadiya weeyaan. Marka ilaahay wuxuu diidayaa in sayi'a iyo xumaan muxuu ahaa lagula kaco koonka iyo makhluuqa iyo bini aadamka iyo alla diidayaa subxaanah wa tacaala, in wax la fasahaadiyo iyo alla diidayaa subxaanahu watacaala. xagga kaleeto waxaan arkaynaa siyaabo aada iyo aada cajiiba ayaan arkaynaa islaaxa oo ah wanaag iyo wanaagsanay in wax la wanaajiyo qiimaha ay leedahay ilaahay baa tawaliyey subxaanahu wa tacaala. Ilaahay baa isaga laftiisu ayaa tawaliyey oo bimacno waa maxay isaga rabbiga subxaanahu wa tacaala ayaa insaanka marar fara badan islaaxinaya. Abuurkiisa ayuu islaaxina uu wanaajinayaa, akhlaaqdiisa iyo dhaqankiisa ayuu islaaxina oo uu wanaajinayaa ee rabbi subxaanahu wa tacaala. Markaas alla markuu taa ka sheekeynaya waxa uu leeyahay wa aslaxa baalahum, ilaahay baa xaalkooda wanaajiyey oo hagaajiyey. Wa aslix lii dhuriyatii, caruurtooda ilaahay ii wanaaji, akhlaaqdooda ii wanaaji, abuurkooda ii wanaajiyo iyaga oo muxuu ahaa aan curyaamiin ahayn oo maskaxa la'ayn oo indhaa la'ayn oo caqli la'ayn ilaah iyo dhali. Wa aslix lii dhuriyatii, muxuu ahaa yuslix lakum acmaalakum, ilaahay acmaashiinna ayuu wanaajinaya. Markaad idinku wanaaga doontaan ilaahay baa wanaagii idiin fududaynaya oo camalkiinna wanaajinaya. Saasuu rabbilahay subxaanah wa tacaala, ina allaha laa yuslixu camala almufsidiin, kuwa mufsidiinta ah ee fasaadka iyagu doonaya, fasaadka ka shaqaynaya, burburka doonaya, burburinta ka shaqaynaya, dhaca doonaya, dhaca ka shaqaynaya, dilka doonaya, dilka ka shaqaynaya, dulmiga ka shaqaynaya iyo xadgudubka, kuwa camalkooda alla ma wanaajinayo subxaanah wa tacaala, ilaahay lama hagaajinayo subxaanah wa tacaala. Marka waa inaan isweydiino innagu walaalayaalow dhowr iyo soddon sano
كبدن محو حين نوغو هاقا قلايا قار عن داد كينا قاس كافر كالجوغة دولة دي مديني إيا ودن كينا محو حين نوغو هاقا قلايا سعاشا سو أنا قف ولي بأي سوي ديو أنا حيالة تنحو حين نوغو إنوغو هاقا قلايا وحوية ولي إفساد بان كشاقين إنا إيو إنا وح aan aan xumeynaan ka shaqeynayna inta walaalka ka shaqeynaysa ba yaraanaysa inta xumaanta ka shaqeynaysa mar walba hor orodka iyo markaasa waxba waa kan ay is qaban laada waa kan xadig isku xirmilaaya sa darteed waxaan doonaynaa inaan soo diino wuxuu xinaa ugu hagaagilaayahay xagee wax ka khaldan yihiin xagee wax iska doomarsan yihiin maxaa dhacay inuu saashaas soo diino inna allaha la yuslihu amala mufsidin ayuu rabbi ilaahay subxaanahu wa ta'ala sida darteed walaalyaalow waxa muhiim ah meesha ka dhalanaya muxuu aha salaax oo wanaagsanaan ah iyo salaax oo wanaajinuhu waa laba eray ama waa laba shay oo midna adiga weeyaan midna adiga intuu ku dhaafaa dadka kale aad u samaynaysa waxaa la doonayaa qofku inuu nafihiisa u wanaagsanaado intaana uu ku ekaanina uu wanaag ka shaqeeyo ayaa la doonayaa markaasa waxaa la yidhaahdaa asaalixuuna yabnuuna anfusahum dadka wanaagsan iyaga kaliya lafahooda dhisa lafahooda kaliya ayay dhisaan amaa walmuslixuuna yabnuuna hayrahum dadka muslixiinta iyagu wax wanaajiya hayrkood bay dhisayaan dad kaley dhisayaan ummaday dhisayaan cuquul bay dhisayaan marka waxaan rabnaa asaalix walmuslix labadaba qof wanaagsan waxna wanaajiya qof isagu wanaagsan wanaaggana ka shaqeeya ayaan doonaynaa biidni illaahi tacaala sidaasaan rabnaa walaalayaalo sidaas ilaahay inaga doonaya subxaana wa tacaala walaalayaalow marka aan laga sheekeynayo wanaagga iyo wanaajinta marka laga sheekeynayo waxaan arkaynaa ilaahay subxaana wa tacaala addoommadiisii uu doortay oo ilaahay subxaana wa tacaala uu aadka iyo aadka u doortay oo mustafiinta lagu tilmaamay addoommada iyadaa ilaahay aslaxa acmaalahum acmaashoodii buu wanaajiyey acmaashoodii ayuu ilaahay wanaajiyey subxaana wa tacaala ilaahay wuxuu waafajiyey camal saalixa inay sameeyaan ayuu alla waafajiyey subxaana wa tacaala alla u fudeeyey subxaana wa tacaala iyaguna haddooba way dooneen way la yimaadeen doonidii naftooda ayay diyaar ka dhigeen hidaayadii camalka saalixaabay diyaar u yihiin ilaahay baa wanaajinaya marka ilaahay baa waafajinaya subxaana wa tacaala lidaalika waa kii alla aayadda qur-aanka kaleeto kulaha yaa ayuha aladiina aamanu ittaquu llaha waquluu qawlan sadiida yuslix lakum acmaalakum wayakfir lakum dunuubakum waa kii alla laha subxaana wa tacaala dadka iimaanka laga helayo ilaahay ka cabsada alla ka cabsigaas waa maxay xadgudub ha samaynina afka iyo adinka midna ha ka xadgudbina xadgudub ha samaynina dulmi ha samaynina waquluu qawlan sadiida hadal toosan oo sawaabana ku hadla hadal toosan hadal sawaab ah hadal maslaxa ku jirto aakhiri adduunba hadal dan iyo faa'iido leh oo aan dadka iska horkeenaynin oo aan dadka burburinaynin oo aan dadka duninaynin oon akhlaaqda duninaynin oon diinta duninaynin hadal sidaasa dhaha hadal wax dhisaya dhaha waquluu qawlan sadiida markaas alla wuxuu yihi subxana wa tacaala yuslix lakum acmaalakum markaas sidaa yeeshaan u fiirso inti hore waa maxay adigaa la imaanayo dadaalay marka sidaa yeeshaan ilaahay camalkiinu wanaajinaya rabbi subxaana wa tacaala saasuu rabbi ilahay camalkiinu alla wanaajinaya dembigan alla waa idin dhaafaya subxaana wa tacaala aayad kaleeta alla wuxuu odhanaya isagoo arrintaa inoo tilmaamaya waladiina aamanuu wacamilu saalixaati wa aamanuu bima nuzila calaa muxamadin huwa alxaqu min rabbihim kafara canhum sayiaatihim wa aslaxa baalahum marka u fiirso dadkan iyadaa marka hore hidaayada doonanaya iyadaa la imanaya waa maxay waladiina aamanuu kuwa ilaahay rumeeyeen iimaankaadaa la iman wa camiluu saalixaati camal wanaagsanna sameeyeen wax wanaagsan lafihiisa u wanaagsan ilmihiisa u wanaagsan dariska u wanaagsan ummadda u wanaagsan wax wanaagsanna sameeyeen kuwii sidaa yeela wa aamanuu bimaa nuzila calaa muxamadin huwa alxaqu min rabbihim rumeeyeen wixii muxamed nuuxna ugu soo dejiyey kitaabka qur-aanka ayay rumeeyeen kitaabka qur-aanka ayay raaceen kitaabka qur-aanka ayay ku dhaqmeen kitaabkan qur-aanka iyo waxa loo soo dejiyey iyo qiimaha uu ku fadhiyo ayay garteen kitaabka qur-aanka waxay ka hormarinayaan wax kasta oo kale ay ka hormarinayaan kitaabka qur-aanka waxay la sameeyaan ma jiro waa maxay marka wa aamanuu bima nuzila calaa muxamadin wahuwa alxaqu min rabbihim kuwii marka sidaa yeela ilaahay marka muxuu u qaban u fiirso kafara canhum sayiaatihim ilaahay xumaantoodu dhaafay xumaantoodu ka asturi ilaahay subxaana wa tacaala wa aslaxa baalahum xaalkoodana alla wuu wanaajinaya subxaana wa tacaala xaalkooda iyo arrimahooda ayuu alla u wanaajinaya subxaana wa tacaala sidaasuu rabbi ilaahay subxaanahu wa tacaala waxaa kaleeto walaalayaal aan arkaynaa markuu ilaahay ka sheekeynayo ambiyadii ilaahay subxaana wa tacaala iyo kuwii alla uu soo diray subxaana wa tacaala rusushii ilaahay ugu talagalay inay ummaddan iyo
كونكن يا دتك يا مخلوق يا وناق اللي وداعان بكوكو الله كشيكيني سبحانه وتعالى وحنوت المامي إلهي إنه وناجي إلهي إصلاح يا وناق إنه ربسي سبحانه وتعالى نقول الله إبراهيم قال الله كشيكيني إلهي بعمري ولقد اصطفيناه في الدنيا وإنه في الآخرة لمن الصالحين نقول الله إبراهيم أنك أياد دورني آخرنا كوا صالحين تي وناكسن أيو كمن نقنية كوا وناك اللواء والمرمي أيو كمن نقنية نقول الله إنساء سيان أرك إلهي سبحانه وتعالى مكو كشيكيني محيري ويكلم الناس في المهد وكهلا ومن الصالحين وكاسا نقول الله عيسى سيان وكمن ديها من الصالحين كوا وناكسن وكمن ديها كوا وناكسن إساوا وناكسن هذه وناك بكشيكيني كوا سكمن ديها إلهي سبحانه وتعالى مكو كشيكيني أنبياء كلاته ربي حتى أفر سبحانه وتعالى يعني وحوري وزكريا ويحيى وعيسى وإلياس كل من الصالحين ساس رب الله سبحانه وتعالى وزكريا ونبي زكريا ويحيى ونبي يحيى وعيسى ونبي عيسى وإلياس نبي إلياس كل من الصالحين بما أنت تكون ونكسن بيحايل ونكب لفهر أسميا ونكب كشقيني ساس رب الله سبحانه وتعالى أعدك لا تعالى أيضنا وإسماعيل وإدريس وذا الكفل كل من الصابرين وادخلناهم في رحمتنا انهم من الصالحين ايها بالله سبحانه وتعالى نبي الله اسماعيل يا نبي الله ادريس يا نبي ذا الكفل كل من الصابرين من موت القوى الصبره وادكيس له وادلقاد له ودك اللي يدنسانيه يا دتك كسر الجاريه وناجا اسماعيل بل ودبسانيه حتى قوى الصبره ايها هايل الله يحفظه سبحانه وتعالى وادخلناهم في رحمتنا نحرسنا لا ينقلني مهاجر وامحي إنهم من الصالحين كونا أكسن بي أحايان وناك سمينيين وناك كشقينيين وناك ذاتك ويوريين وناك بي أتاقنايين ساسو رب كتل يعني سبحانه وتعالى صلاة درتد ولا ليالو إنقنا محالي نغربة وحالي نغدونية إنا كدا ينو ذاتك آيان أكسن عن بيضاء الله وكيلها سبحانه وتعالى أولئك الذين هداهم الله فبهداهم مقتديه وكسر شيكي أنبياء فربنا يا الله وحده سبحانه وتعالى أولئك الذين هداهم الله فبهداهم مقتديه كوا سوى كوا ألا هنوني ودريق سحدا كتايا كوا كدا يسوى الراع ساس رب الله سبحانه وتعالى وحن دوني ما مركا إلى الأنبياء رعناه محمد الله إبراهيم يا نبي عيسى يا نبي زكريا يا نهل يا نبي محوها يحيى يا نبي إلياس يا نبي إسماعيل يا نبي إدريس يا ذا الكفل يا نبي محمد صلى الله عليه وآله وسلم إن أرعى عن أنبياء إلهي ودبادي يا لئن غدوني أو وناقي سمين إن أنا سمين يا لئن غرها وحاك لتورا ليالو يغن آدياد أنا أركينا أنبياء إلهي سبحانه وتعالى مركي دتك وناقي أي أمي ويريين أو يددك حجبة كؤوبيين أو يددك بنت وضع أخرية دين بأوت المعاميين أو يمهم هذا إصلاحة إيا وناق إلى أقنان الكشطين إيان أو يصدع رحايان وحايا حدنا وجدوا بي وناق وضع أي أحاي أو أي دون إيان ويوحى أسمين إيان ألا درتي سبحانه وتعالى إلهي إلي وناق أي كهلان إلهي إلي أجر كهلان أي دون إيان مركزان نقول لها شعيب سوى ربي إنه وشه كينية يا وحوري نقول لها شعيب إن أريد إلا الإصلاح ما استطعته وما توفيق إلا بالله عليه توكلت وإليه أمين ساسو لها بديه وحكنا من دوني مجرى وحنا وناق الأسمينية وحنا ديارك الأسمينية وحنا وحكنا من دوني مجرى إلا الإصلاح وناق من دوني وناق بان ربا وناق جينا إناد في عناتان آخر دين أدون كينا إناد أمد قيمة للنقطان إناد أمد شرف للنقطان أيان دونية سداسو لها النبي الله شعيب عليه السلام النظر ورا ليالا ما تحن دونينا بوشي يمي الصوماليات مركز تي جوكتبا إنو أمد في عن نقطة حداد جوكتان ودمار القلباتك وحرم إنا النقطان أمد واناكسن وإنو نقطان أمد واناكسن وأخلاق واناكسن ودلقاد له ونحريس له وأمان له وجعيل له ودتك وناق يقوى وناق كل ولاده وكشقية ومدنا وناك كل ولاده أيام دونينا حداد دو أدوذن كي يجلس أفريقيا تكون يشينا بد وناك وناك إسكوب هايستا وناك كل الشقية وناك سو كارميستا أيام دونينا إن أريد إلا الإصلاح ما استطعته وما توفيق إلا بالله عليه توكلت وإليه أنيب ساس رب الله سبحانه وتعالى مرك إصلاح مرك ساعة وسوء يعني يسوع القرآن كإله سبحانه وتعالى وقيمة إليه يسوع القرآن كإلهي إصلاح يوم جنت وجهه
هذلي تذكر وأنا كسنة إلي إله إنسا شكيل الله دورته مسلحين عيان صالحين عيان الله إنسا تلمامي وحنبدأ تلمامينا سكوبا نلاش أو بنب إني هذا أباهن تايفيني إصلاح يا مسلحين وأنا جودي وأنا جي إلي أي نلاش هذا أباهن تاي أو تلاوة كستوى لقاده وحي أباهن تاي وأنا جودي ولا يالو أباهن تاي نوع كستوى هنا قط تلاوة تلاوة كستوى لقاده وأنا جودي دونيسا وحمرك لقاه مرمانة قف كفيري مركو دوني نفتي سوني بدله أو نفتي سهاجيو أو نفتي سو حقدية يحسدك يا عداودة يا نعيبك وكسر يكون كيس لوينك مركا ونفتي سو ساق النبي في أظهر الدنيا نفتها سو حياة وح أو ظلم أو كجرت أي كم بعده نفتها سو حقول ونك سنانيسا فمن تاب من بعد ظلمه وأصلح وفلسفة وفرزة فمن تاب من بعد ظلمه قفكي توبتك أنا ما كنت ظلمي سنين كذب ظلم نفتي سو كجلايا arurti su ka galaya haaski su ka galaya ama odayada ka galaysa darisku ka galaya qaraabadu ka galaya qofku umadu ka galaya faman taaba min ba'd dhulmi qofki toobad keen markuu dhulmi sameeyay kadib wa aslaha oo wanaagsanaado wanaagsanay wa aslaha oo wanaagsanaado wanaagsanay fa inna allaha yatubu alayhi qofka ilaahay ka toobad aqbalaya marka adigu niyada la tanaado oo ficilka la tanaado ilaahay baa ku waafajin ka toobad aqbalaya rabbi subhanahu wa ta'ala inna allaha ghafurur rahim ayu rabbi subhanahu wa ta'ala هذا كلا تعالى قال الله سبحانه وتعالى إلا الذين تابوا وأصلحوا واعتصموا بالله وأخلصوا دينهم لله فأولئك مع المؤمنين وسوف يؤتي الله المؤمنين أجرا عظيما ساس رب الله سبحانه وتعالى مركوامح إلا الذين تابوا هذا نوافير وقوة توبتك يعني هذا ليس شيء قوة توبتك يعني ولا ليس رهيبية صوم نقضي الله صوم نقضي حمانتك صوم نقضي فسادك يخربك صوم نقضي ولا أبو صوم نقضي وأصلحوا أو وناك سميني لكن واعتصموا أو اعتصام سميني حرق على قبصني وناك إيه مدمناك إيه ونجرك إيه خيرك شقينت إيه دينت إله قبصدان كده بالي حماني كفضادان كده بالي واعتصموا بالله حرق على قبصدان وأخلصوا دينهم لله إلى حين عبادة أخلص أوحنا سمينا يعني الله درتي سمينا سبحانه وتعالى إنما ندعمكم لوجه الله لا نريد منكم جزاء ولا شكورا وحنا سمينا يعني الله درتي سمينا سبحانه وتعالى حذف كلا كمرها وجد كلا كمرها خلوا أمانا معها إلهي بكدون أيام حاجة لقف حالها إن أنتم مركب إن إلى هذا وحنا سمينا إلهي بان أصمين إلهي بان قرى لقرين أنا يبن إيتي آخر يدونك ومحوها وأخلصوا دونهم لله فأولئك مع المؤمنين مركب وأما حتنا وحوية قفكم مركا ومحوها صوت الاتكيان وصوت نقنية إصلاحي يا مسلحي بنقنية وناقبوا صمين وناقبوا تتكنا ولو ذاي ويقول الدنيا مركا مراشا قدام فيري وإصلاحا ويان حاكلا مركا فيري سو حدي قويسوس ويسكول عام خلاف باي يبغى الأحمر لو يقف فيس قبتي لو يقف فيس قبتي والدك عرورتي يعني هدوه ينادو إلهي بحوه النفري إن إصلاح لغا شقية إصلاح ذات الوين لغا شقية أيها الله النفري سبحانه وتعالى وإن خفتم شقاق بينهما فابعثوا حكما من أهله وحكما من أهلها إن يريد إصلاح يوفق الله بينهما وكاسا أفرسو هدوه شقاق وإذن إحي ينادو إذا لغا يقف إسكو حمادان أو مارة أي كلفوغادان أو قلوبتو إسناعدو أو بباتا أي سوكا لقادو ها فابعثوا حكم من أهل حكم من أهلها بد مركا الله بحيو كسعود القرابة قويس كيو بأيو ميولك قويس كيسا بد يعني ماذا كوكر سوين وقرابة بيا أما بد كالاتو وراكسر أو أنقرابة هنا في مسلمين تيا ودنوها بقرانية أو بحيو مركا سأل الله سبحانه وتعالى أفر سهده وحول بوحي كو حناليا أدقى كذب إليه وكوفقين سبحانه وتعالى يريد إصلاحا يوفق الله بينهما هذا إصلاح أي دون أيان لو هذا خفز قبط هذا إصلاح دون أيان أو شقاق إبراتة بعد أحتى على هذا إذا لفتهم ولا قرابين أيان إلهي بوافجرية ذاتك حكم كيها الله يدري إلي إليك لده قران أو كلام مصلحان هذا ولا دون أيان إلهي بوافجرية سبحانه وتعالى يريد إصلاحا يوفق الله بينهما أيها رب الله سبحانه وتعالى مركا الله راك يقف إذ قبتئي تدكي من أقفام اللي يهدو حتى حمارا إن إصلاح لا يشق إيه وبحوظ الله يناجيه إياه للدولة يا رب والرب سبحانه وتعالى وهكذا يتو وإله سبحانه وتعالى إن وقت المعنى تصالحا ذاتك اللي حق بذية يعني ذاتك تبرت دران أغانك إيه قفك فقيرك يا عم عريانك أم وايولك قفك يعني تبرت دران
قفك إذا لفتي إن إسلاح إسلاح شقيه وناك بإسلاح شقيه يقول إن فرية سبحانه وتعالى همك إلهي أغانك سوقها تهدى لكن أغانك راح سوق لي قفك سوق كاتبوري أغانك سوق لي أو ومسكين سوء تبردر معها ضعيف سوء قفك سوق وناك جيس ما كسأل الله وكلا سوء أغانك كشكيني ويسألينك عن اليتامى قل إصلاح لهم خير قل إصلاح لهم خير وإن تخالدوهم فإخوانكم فإخوانكم والله يعلم المفسد من المصلح فأسر بالله سبحانه وتعالى فالكوام محي إلهي وحلم الريد أغانت يكون ديني حكم كأغانت يحال كأغانت يهدي قف أغانت حوليهم وأذي إلهي وحل كورا كساري وبحولها ودي أتصوق بحولها كودها درته ويعرفتها يكلم مقدام يعني وحكام ديني أردت أسأل ديني جوابت إلهي أفر سبحانه وتعالى قل إصلاح لهم خير إن أغانت الدنت هذا ونكسن كشقيسان إصلاح هذا كشقيسان وحبريد هذا تربية هذا حوله إلى رسالة أم برتان إلى ينكسن عذان أنصر أم قفع على سوء برشدة أم غضو سوء برتة إسلوه في الله إن كشقيسان إصلاح قل إصلاح لهم خير ساس رب الله سبحانه وتعالى بك كتك هذا وإن تخالبوهم هذا حوله هذه حولها هي عرفتي كل حدرتها أقول لكن هذا في هنا إذا دنت هذا الكشقيسان يزيد فإخوانكم ولا له ويان لكن إلهي روحك الأولي حقيقة قفك مفسدك وجيدة قارة له وحوله هذا إنه كبنا يستدوني يقفك مصلحة إنه يحونا يجيدوني إلهي ذاك لك سبحانه وتعالى فكسأل الله روحي والله يعلم المفسد من المصلح مركة أقولت يا حسو قري هذا ذاتك ما عرفتي وحوها عريانين تأهل لغت انتبر لحين dad ka laftooda inaan danahooda ka shaqeyno oo walaalgooda ka shaqeyno yaa la inaga doonaya qofka waayeelka ee wax kaalmayaan haysanin inaan danahiisa ka shaqeyno yaa la inaga doonaya marka waa arintaas dhan weeyaan dadka marka hadda mar fara badan muxuu aha ururiyada sadaqooyinka ee magaca aweynta iyo magacaas iyo wax ku ururinaya in Ilaahay uga cabsadaan arinta iyada oo islaax ka shaqeeyaan ayaa laga doonaya qul islaaxu lahum khayr marka waa arin saasa weeyaan Ilaahay subxaana wa ta'aala waxa kale to inuu sii faraya في نباق المؤمنين ضدك مؤمنين تا يا ضوائف المسلمين ضدك حتى مؤمنين تا يكوحها كلا دوان المسلمين تا أما هم غتكوحها سو مذاهب مذاهب كلا دوان أورو كلا دوان أمذا كلا دوان يدما كلا دوان مركا حتى ضدك على غشة كيني وحال كوي أرمه هذا إلا غشة كيني وناك بي هذا يقول إن فرية سبحانه وتعالى يسألونك عن الأنفال قل الأنفال لله قول الأنفال لله والرسول محمد عليه فاتقوا الله وأصلحوا ذات بينكم وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين بالله عليكم ولا ليالو بل عادم إله أخي سبحانه وتعالى بك قيبته رئيك لك إنت أنهبه واحد ويان فاتقوا الله وأصلحوا ذات بينكم إلهي وعب صدق أمد حال كذا أمد هذل مننا هكو حد قدبنا ها اسكود دارنا هكال الديننا يعني افرسوا فاتقوا الله أمد الله وعب صدق سبحانه وتعالى وأصلحوا ذات بينكم دحذي لغنا كشقية بدو حضر حتى محاجر أمده فيني ولك العقل الدولي هاي ولك العرقة الدولي هاي ولك الأقوم الدولي هاي وحصل وحادي عكس أحد أبو خلب أرضي وغفو صح واركو مركب مركب محطك السنين مياد قالوا مياد قالوا مركبه مايا فاتقوا الله وأصلحوا ذات بينكم إلهي بدأ وعب سواه هكو حد قدين أمدا هذي المنين أمدا هسكور كرين أمدا أمدا دانت هذا إيا ولا لماذا هذا إيا إذا جرك هذا إيا إلا المولات إيا إذا المولات كشقية ساس ربينها سبحانه وتعالى مركب آيات القرآن كا إيا مانت حال كان أرد حدا أنهي مسلمين تقود فيري ويمسود الدورعي ويمسود الدلي إنه وذا شهادنا أو وذا تكنينا صمارين ما حد عرق يذا لفت يذا وذا شهادنا أو وذا تكن يذا بنا إسدلي فاتقوا الله وأصلحوا ذات بينكم ساس رب الله سبحانه وتعالى فأسأل الله وكسيد ربك وأطيعوا الله ورسوله إن كنتم مؤمنين ضد إله رسول كيس أطيع حياه رسول كيسو كما شقيان ضد كإلا بربريو ضد كإلا اللايو ضد كإلا قورعو ضد كإلا قرحيو أنت إله رسول كيسو منه موضى سبحانه وتعالى مركوان محي فاتقوا الله وها وأطيع الله ورسوله إن كنتم مؤمنين ساس رب عاد وروح سبحانه وتعالى مركا دتكي إلا رشقي الدم تجود يا مسلح هذا جود يا اللي بتجني هذا يا الله نفر يا سبحانه وتعالى وهكذا حتى بين آدم وهو دتك هذه الله كله الله إسلايو طبعاً هم ينسوا علوم با من ما هو عيا وإلا هرو ده بيناكسن أو هالخير أو مدة كثر سن أو ده كان جوجيه
وإن لهره فكاس الله يحوله سبحانه وتعالى سوى تاي موت المانية وإن ضائفتان من المؤمنين قتتلوا محالين فأصلحوا بينهما حبيكو حل بكو حيث المسلمين هم دقالمان ذاتكي كلا مسلمين دا حلك سارا إيا مسلمين دا سارا وحوية إيا دا حدو بينا بيان ومسلح الله بيان والله شقه يا رمتاس ساسا حلكو سارية مهم تنتاني ما يسدل المسلمين تيو وحوكو يشيني يا ملكة الموتون قرمانيا مركزا لإني كلا علم وفيسا يعني دخل إني حيثة وملكة ومسلم هاي يا الموتون قرمان مركزا لإني كلا علم ويقا تواح لغا حمادان ويا أو إنه مركا إيمان كين إسلام كين دين تاني دين تاني دين تاني آوة مركز الله سبحانه وتعالى وإن ضائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما صلاة رب الله سبحانه وتعالى بحوالها الشيسية ولا لما كده حضورة أي رب الله سبحانه وتعالى آياتك لا ترى سبحانه وتعالى وحولي يعني أرنتي حدين محوها سيرا فوقاته تصالحها يعني وقيبت كلك وحنا عادة ودتك أسكوب عان وماشي احتكاقي وقلبتين كلك فضاته فساد يؤوي ماده تتكين إذن عان هاي تماده وحدك الحسن سيسان وحكبه هي إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله عدن أفرسه إلهي تقوي سفير مكسو لسوق الجمال واتقوا الله لعلكم ترحمون مركوا أمحي وحد أطل مانتان إني ولا عليه إنما المؤمنون إخوة إني ولا عليهين إيمانك إني ولا عليه رسولك إني ولا عليه خسالة القرآن كألا كسود الجيه رسولك إني ولا عليه أهداف إني جدا قول إكسي إني جرتو أطل ماما إنما المؤمنون إخوة كده واحد كشا قيسان فأصلحوا بين أخويكم نفاد هذا ولا لها إسكو أبي إسكو هيدا تيين حدود دا والله أنا محاد سمين وإنك كشا قيسو ولا لما دورا إلا سسو عميسو إنك كشا قيسو بد كاسنا وحلقوت المامي الدين تكبع حيسو لغاية ولا لا أكلا سيدي هاي ما لغوت المامي فكاس الله وحيني فأصلحوا بين أخويكم إلهي عبدالبي واتقوا الله إلهي وعب سبا أوه ظلمي عمها كالجلنا ظلمي هالجلنا كوكا من العوء يا حمينا حق درها سوائمنا ومدى الله وعبسنا سبحانه وتعالى واتقوا الله مركا حق درها الظلمي حدقوني تعدي حسنا واتقوا الله لعلكم ترحمون ساس ربنا سبحانه وتعالى انت صوت من مركا وفرسو وميرها كالدوان ايه للربو ان اصلاحا يوناجين تلقى الشقيو ايه قفكم نقضى مركا عامل خير ووقف هنا كشقة إلى النقض ساس الله إن فرج سبحانه وتعالى وقدم بنتي ولا ليالو إصلاح عن صوت المامين يوراق عن صوت المامين سوء مرا أدره سوء فإذا أكانه وإن أي الله درت إن الله سبحانه وتعالى وإن إخلاص أجره حد إخلاص كلا واي أفرسه وحاطه مية هدف كله شقيني ساطه مية مركا هدي كوحكم بحوله وجودته واسكر راعي هدي كوحكم بحوله العاق وسيسه واسكر راعي هدي كوحكم بحوله سجوانية كورة ولا تعاد وفتح مكورة تياهده واسكر راعي لكن مركا عاد إلهي درت أصلا ما ينسه ومن وجودك كلا كراهين ودد كان دلتو يقول أتكا شقيني يسه ودد كان إلا ولا لها أتكا شقيني يسه وحوهي و إلا كو كحد قلت من يليسد إلا كو لا نفكو سيان من يليسد إلا كو سبو إلا كو جيتا من يليسد تل الله حيسو لا يسوس الجيد أيضا يسوس أرورم أيضا ساسا ديوليسا وكاس رب قولا سبحانه وتعالى لا خير في كثير من نجواهم إلا من أمر بصدقة أو معروف أو إصلاح بين الناس ساس رب الله سبحانه وتعالى وكاس الله قد ربه ومن يفعل ذلك ابتغاء مرضات الله فسوف نؤتيه أجرا عظيما ساس رب الله سبحانه وتعالى إن فربدا أودتك كلان كودا يسؤمات كودا يحساوه وهوسه يشرك وهوسه خير مراها إلا كوالا يهلي تلمانها الميريان ومحي إلا من أمر بصدقة صدق فريا صدق الوابق وإنتا صنوع ويان صدق فريا صدق إيوح لونا جيو يوح الله عاجيو إن مباح الله كالميو إن ميل دنتي لدسو إن عيال لدسو إن جد لدسو إن جامعة لدسو إن عصبتا لدسو أيو فريا إن بيتكم يالي كالقران محوة قرحة بي قبوغة شالطرة الله بسيب قريو أيو فريا إن ميل الله عاليه بسيب لدسو أيو فريا مركا صدقاء مركا إن أمد حتى لدسو عقوش هذا يا أركتي هذا أيو فرية وصدق ويان ومدى عقوش على إلا بيسو ومدى عقل على إلا بيسو ومدى فكر على إلا بيسو أيو كشقيه وصدق ويان إلا من أمر بصدقة صدقه أو معروف أما وناك وناك وحوي وحو البؤ بن آدمك بنتيس وكجرت أخري أدوم وناك وحو البؤ
أي بني آدم ككجر تدمتيس أخري أدين وغناك ويان أو معروف معروف بفريا أو إصلاح بين الناس ضد لحظات أي وناك بغيا وناك شقينيا ولا لينيا السكينيا ينصايينيا ميانيا وحي انتا كسوهاري اي كالاتو أبابل إيه شرقال أبابل إيه شرق إيه محو أها أها صاوه سي إيه فقه وصاء خير بدن مالها خير مالها رب الله سبحانه وتعالى استعدتت ولا ريالو أنا يديك محاربين در دارميا إنا كشقي إنو وناقة إيه ربانو الله عمري بيانو وهذا حتى بقول سنة قادة وقت حد يدوي بركة إنتا أدجوكتو إنا دو وناقو كشقيسو ودو وناق أبو وناق اسو وناجيسو ودو وناق سناتو وناق ناد كشقيسو أيوم اسفرينا تاسو يمد إلهي ودوني سداسة إلهي سبحانه وتعالى وحكبدا بقولة الدواتنجر لفظها إصلاح وأسوع العليا ربي سبحانه وتعالى وحاتفرعنا ورا اليارو كو يجيك كد دارة كو من ماذا كد دارة كو اسم حريستا كو اسكالمية كو محو اسجعل هذا كو محو أمد ماذا كشك إلا أن نقول يعني اسفرعنا سداسة إلهي إلا قدوني سبحانه وتعالى والمهد سنتهين وجزاكم الله خير والسلام عليكم ورحمة الله وبركاته.